أوديني غزول أنصف يسون أرتسجيلت إدرس تودرت كيلتور إيفي دو غوتون سموس تيس خمسة إذا كي أد نغال النازور الرحلة إينس دوامش إذا زدقران وسان يرمح يا في تيمورفنت يعني تسقيت تودرت النازور أقبايلي ذو قد حماني بالعد نتسليم فلاس نسرماس رازني يدي المنداد خاصهم أثناوني أين يوم زمر إمي قبلني مدوكال ديالين يدنا إيضاكي إوا كان هذا تفكينا فوس تللت فوس المعاونة داكي ديال باري شكون كناس ديال التمارة فاش تاكي نوغال إيضاكي وقبل كان دوغال غاين فيكاون سيسمي وسيسمن تيكو 5 كمدوكال أنا زيد تواشلت حسين لونيس ديون مداكل إذا غيجان إجايا الساقي قمطل كثيرة ديونيك خدمن خير يوطس إمغفان أما غيتو جعل أما إمزدا إنحفن أسمي الله ديال ديال 4 ثيرة ديون محسوب دي بوينا مديا أما دي تسارتيت أما غيتخوانت الأربعة عندي لا ديال ميرزيك تناكيتي نوارد في كافلاس يسوقسن 2002 يخلق الساغن دي غولاسيون ان جوملاج اكس مدينة نساندني عندها يبين الطاس تيكتيوين ذواقي إذا حسين لونيس هذه سيكون فودي تلويث أنا زيتا وشولتيس الراويس يسيس كنا سينا وزمير هذه سيكون فودي تلويث هذايا دونك إيضاكي هذه ليني مدوكال تيدي طوس هاد نبدو ستمطوط أسيني غازول فلام غازول محمد قلك ندورت تشبح لنا دوك ليكرون الله يبارك يا مش تيريض moi c'est comme d'habitude خمس لا روب كابيل فراس لا روب كابيل تنميتين خرسوم كون متي ما كنت نتولي كاس لا روب كابيل الشهية هوايا فوالا absolument هوايا طاوس وتعطينا غير الدعاء غورم إلا ملك زويد غانيك زولي محمد زولي طاوس زولي ويفتي زولي ويفتي دي ناسي أما اللي كان دي دوكي ترى كيفيا سي مون فيدال كومبانيون قروا قيتك اللي خارج مش ميمذن زاد شي تسمك هذا مالك وي محمد ساعة جدي أتي رحمة ربي مون غون بيغ ماتيرنيل وي يبس زيش يكسد سون بورتموني ميديك البورتموني يكسد تيسيني تقدر الخير وي لا جدي كتسوى الخلاك تسيني خراطيك توجو إنك مي إنك تيسيني تقدر الخير إنك إذا توجور أنت تسوى ذلك أورزان داك يقاسو سروال نوصبا ذاك تيني أنا أرتيست ندي داري واقي داري زور زران داتي لي المرأة ديك سدي السنتر ها نو سي وي mais la guitare c'est mes yeux déjà donc c'est ma lumière bien sûr c'est vrai voilà alors على طاوس على غاري أكون تسقسي دي سيني دون سي لا كريس سانيتير كين أبعو شاقي لا كوفيد 19 إذا غيسبادنا في وشول في مدوكال أنا قاد يظن نشدها تمور تجمع الخيق ألو أمش تدرم ثالي تاقيني شكون وسي نظرا سورتو إنا نتنوميك دو زايز افيك فوتر بوبليك لو كونتاكت لي سال سي كون وسي دوبل بان جو فو دير Ben, moi personnellement, Mohamed, donc, mois de mars-lindi, justement, justement, qui est fait, malheureusement, est fait. Donc, surtout les premiers temps,
C'était la fin du monde. Pour moi, d'ailleurs, je dois y aller voir même un psychologue. Un psychologue. Psychologiquement, j'ai été vraiment atteint. Déjà, il y a ça, le fait que Oui, même voilà. Déjà, même qui est en octobre, hein, d'ailleurs, je l'ai rendu public. Presque maintenant. c'est tout le monde. Il est venu ici, il est venu ici, malheureusement, il s'en même à l'hôpital. D'ailleurs, même maintenant, Malika Domran, je suis très très contente que de faire de l'hôpital. Même dernièrement, elle a bien chopé. Franchement, c'est l'hôpital. Le médecin, madame, vous êtes une miraculée. Donc, Malika Domran aussi, c'est une miraculée. Et le fait le public, la famille, comment je vais darber comme tout le monde, un artiste bien sûr, tu beaucoup plus, comme tout le monde, je vais darber, on est tous déprimés, et je vais darber, rien nous fait plaisir. La statue de la liberté américaine, ça ne fait pas plaisir. On n'a aucun plaisir, je vais darber ni de manger, ni de vivre, ni de sortir, ni de faire quoi que ce soit. Tant qu'on aura la tête d'arté ou ma famille, pour moi, c'est du n'importe quoi. C'est terrible. Voilà quoi. C'est terrible. نسرم لكن وسندي الحون ودي الهاد صح تموت ان شاء الله. Avec on te souhaite du fond du cœur d'aller dire bonjour à tes proches, à tes amis, à toute cette famille. Et comme par hasard, le mois de mars, c'était le Covid, la vésicule. La vésicule, c'est rien du tout, il y a 3 points, c'est tout. Il y a malheureusement une ouverture de 20 cm. Donc, une deuxième fois, le médecin m'a dit, tu es une miraculée. Il m'a dit, je ne sais pas, il m'a dit, on n'a jamais eu une vésicule pareille. Un siècle, voire plus. Inch'Allah. Comment il a vécu tout ça? كاينين عاشر déjà محسوب psychologiquement عاشر شوكة أكثر بويا خاطر الفروث الحوض داري في نتفاس كذا كذا فرنسا دونك فدا فريد وسن لا كوفيد خاطر اطاسينا زورني ديالنا كنا نروحوا يا رامي كوم كاينين شورات واش محسوب pour moi quand je m'engage à faire quelque chose il a fidèle donc روحها دي يطفي الحال ذاكيه في فرنسا سي كنا au mois de juin تبدا تديكونفيني شي طلع الحاله دونك on a repris un peu le spectacle سي كنا بعد bon j'étais livré à moi-même يواري surtout خاطر غير يما ثافا et puis non seulement ثاني تاكي شوف ارثوره تغاضنيه خاطر محسوب ولا شو قلنا لي frères ni sœurs en plus t'es l'enfant unique Malik وين محسوب وني ذوبور محسوب ouais Regarde, Malik, c'est comme un poisson dans l'eau et il est chez lui, il est aimé par tout le monde. On t'aime tous, Malik, même mais tu es comme un poisson dans l'eau. Et voilà, tu es chouchouté, quoi. Tu es partout. Voilà. Et puis, quand je me suis inscrit à la fac, c'est une nouvelle ville, il fallait que je quitte mon travail. En tant qu'enseignant, avec une absence, mes parents que mes élèves. Parce
que شدها خذن et puis تولينا راه منك donc il y avait toute une communication محسوب une responsabilité ما كنا حوسه dans le milieu de la route mais وسني الكونفينمون quand même الموانس وكذي البوبليك ما في لايف هكايا اما دايرين نخدم جو remercie tous les amis qui الدنيا ديال dans les moments les plus difficiles et puis heureusement l'Inde donc محسوب اللان ويذ quand même في الدنيا ناس نفرك يا ربي فوالا أمريك ودازن ديوت إيمينيغن إن كندا أمريكان يتابع تيليزار تيكي 5 ولا دا كاع دي توني تمور دا كاع فرنسا ان بو بارتو إمي تفضا كامبارني شنشنا ديوت أتيدي داس سفكنا سي ان كادو يكرب كاع دي توالي اختار التيني كي يعجبك وصار غير ما تزوير خصي وثينو نغاد شنو تحماني في العيد دابا مرد البغي غدا ودوت نحماني خاطر فلاس عاد فوالا دونك فوالا شنو غيوث تحماني في العيد اي غرنك اذا ماين النور اي غرنك اذا ماين النور عمد غاذ تروح الهلاكي حد ما يعلم ميك مظفر يزي غاذرو عمد غاذرو ومكذول إذا الشيخي أي غرنك إذا من النور أي غرنك إذا مين النور أشو غرنك إذا مين النور أشو غرنك إذا مين النور ذمدني مينان الجثة سفر خيريس أتجضوي ميان الحسان رضا الصغر هذا حبيبيس أي صغير ذمدني مينان الجيثات فضا خيريس أتجضوي ميان الحسان أترضى الصبر هذا حبيبيس تغفي خفي فريض طلاب غفي خفي فريض طلاب قيوريك يا تذكر المنانيس أشو غرنك إذ ماين النور أشو غرنك إذ ماين النور آين الزمان نمعتاف نمسعاف كرا كرا أنك سغفل نرنا العفاف في سن نشرك المحبة آين الزمان عجاف نمسعاف كرا فكرة
انك ساغفل العذاب في سين نشرك المحيبة ما تسور العقل قليمي النقلة ما تسور العقل سي النقلة أي خطريت ستمارا أشو غرنك إذ ما ينو أشو غرنك إذ ما ينو أشو غرنك إذ ما ينو برافو مالك. تنمرتي كمالك كذا غادي توالين دي فرنسا لا غادي الباري وتتوترا اسن السبت samedi 26 juin de 15h à 19h التيدي ثمغرا ريدين دافوس نتلل كي تحماني بالعيد صغور طاوس مراد سمام الخضر سنان مالك زويد وطاس النظام دي لا بورس دو ترافاي 9 11 rue Gina 93 200 Saint-Denis, métro Saint-Denis, porte de Paris. Donc, c'est pour Dahmani Blad Dilani, s'il vous plaît, Win c'est pour aider Dahmani Blad, Zram Dakin, Urania, Khamiyan Tqok, Begeder Ditwalin, Xemna Sadar, Missad Hedeki, Makaran, la gangrène. مايلة ونصدرها في بنوار فرنسا هذيك من الناس يزمن وين النظام أشكو هذا يظن أين من قصر مثل في ليبيت دونك سي تري urgent في ودام أمش ويا النظام تساوين تنيد اون اون سيمانة تنصوانين ونكوني نغ توتالور أنا زورنا مسكين يرمح يف تيمور فنت إي أونكور ويسن ما غنسيوض شكرا سلام كونوا تنمرتنون alors اش النظام مالك تحماني بلادي تولي كد سي تا كيلك شوز ا لوي دير سو سوار تحماني بلاد لو كان تربح الدوني يتسلسها كل خير يتسلسها كل خير تحماني بلاد اين يخدمي يثوذرين القضايل شكرا ما شاطاسي في خدمه إلا نتا لا نكريش ناين في التسليمة زمرا قدينا خد دارتو غور تروحو نوثني إذي مزورة يكشنون يوثن تكل تلميس ني غاس ما كدو كل غيظ ونشوف يتصنت في ذياني ناكي زرت ولا شو مو يطفى فوس بقينا غير ثمورت القبايل. Mais je pourrais jamais oublier, mais vraiment jamais oublier. Il va me récupérer de la maison, propre moyen. C'est carrossé, c'est tout. Il y a le concert à Chenour, et qui est connu. Donc, à ça, تمغرايكي محسوب شو تبزرو كان يا خطر سي تري جون فريمون سي اون لو كان الفغي بلا تمغرايكي تحملني في العيد الى تسوى عليا كي دونك ربي وانا شاكي سما ذويا يديه كان نقضي شاكي مي تحملني في العيد يتسالى كل خير امور في القبائل ويتسالى الخير مالوغوزمون شكرا إن زور نتمر في القبايل هذا فوياكي غينو ميزمار وكذا غنسي تريست لو دير نكوني داغن ويبقى إن شاء الله هادو غادي وين نزيك ما إلا يا اليوم غير تجعي وانا لما يبضى لي حالياكي أسمع داغنا نروح نسرسي تجيك ندانا كي نحمل لكم إلا قد ما يموت يوان أنا غير ولا نسرسي تجيك نتاكي جميلين أساقي حوايج غيونس ديثو ذرثيس يرنا ما تسحفغا ساعات يروكزا نساعني في لاقا نميات ويكرنا ونترجو ويا ضرا يخدم الشغل هاكي دونك كوراجي تحماني في العيد وسنيني غا كيف واش ولتيس
particulièrement في الطوفيس اسنينير سو يدونا خاطر réellement انا كل وقت عايشين سيت ايبروف تنمرتيك à l'artiste أولنا كاين je suis sûr ومن بلي رحنا السيري دار ولا أما نتا جوجو طاوس كميني هاد السنطة النظام دحماني بلاد ديون يدي في كان 40 سكواسن دوك مطاف ويسين لا شان دو ديون ولاش تيدوك لنا لاسوسياسيون يعاونا راه ستينا الخير ولاش تدرتي شي مرة كيلي ان بو لو سونتيمون دو طاوس لارتيست ثانازور مرات وادي نازورة من تات يغدي دي تسيا يجر محيا في تيمور فنت يجر هداك يزمنا صداريس نجر التغري شحال يجي القبايل يوكلنا تدعونن أثن تكرمت دوكا تاسيد وانت بدمت أكني دينا مالك تسرسم ثايا جورج تمزواروت دي لا بورس دو ترافاي بور لو 26 جوان شهر دينار chaque دينار محمد كيني دحماني بالعيد بيرسونيلمون malheureusement la mère est ملاله la mère est démographe mais كي سلوك سوين يخدم c'est un monument de la chanson kabyle اسمي ولا غير شاكيني اسخد من قاله نغاس sincèrement نغاس الجذور نغاس نورفن ديال ويغاداكي comme nous on s'est toujours fait avoir par des associations. Au début, sincèrement, je voulais essayer de Malik, Nasa Malik, je vais réfléchir. Nasa Malik, je vais réfléchir. أخطر ماشي l'association, Eric Khan, ماشي l'association, يقبوني دري من تروح. نقد les organisateurs, il n'y a pas que les associations. Sincèrement, au début, je voulais pas. On بعد قخام رقازي وينك يمير إنك تمالك دكوا. إنك pour دحماني بالعيد. إن كل السكر دار أرتناوين نوكرس نربي كنقارن et on va y aller, on va marquer la présence, on va y aller pour lui. Mais ce qui me fait mal, sincèrement, ça me touche énormément. Nous connaissons le Koweït, bien sûr, le Houkouma, elle nous a jamais rien donné. L'un des acteurs, les chanteurs, ils ont dernièrement ça me fait vraiment, c'est ce qui m'a fait révolter justement. Et qu'on parle pointed dans un avion, qu'on parle médicalisé ou guinéen ou lèche. Nous connaissons le Koweït, il a qu'un double, il a qu'un sounif. Tu vois, nous connaissons le Koweït. Normalement, on ne même pas les chanteurs. Il y en a les chanteurs. أقدر نكون كنقارن بمشطوح ندور بيه كنقارن نورمالمون نسعاود غير غلبان الا قدروا حنا بلا ما نساو لازم الا قدروا حنا ماشي باش تغني قدروا حنا تسرسل نونفلوب قدروا حنا ما تيتر انونيما نسعى غير معلمنا واحد ونبغي نعلم تمورتنا ابو قاعده تخدم الناس ما خدم الناس يم بروتيز خدم الناس دار نظام سحلان وقع اضار يزم الناس خدمني بروتيز وين ونهلك على مقرض حرب في الناس لا سميتها ضيد بيرسونيلمون يرا تغريد غادي سهيل تاكي إدريس تودرت غوتون ويس 4 ويس 3 يرا تغري إليزاندستريال إما المني مقرانن يسعان الشي يون دي سن يزمرات ديال ولد حماني بلاعيد والله ماشي وثيكلت ماشي تيسنات الدنيا ديارين كيك مالك كنا اون بليس يون ودير في دار فوسيس الدنيا قليله ولاد لي سبورتيف نقرا شنو كتياري الناس رحت كانت تزرم اتوادين اكوني ديوادي سينيات فكانيه القدر وسند والله ميلا وين يروح نغرس مسكين مو جو دي سانسيرمون même les malades, il y a 2 poids 2 mesures. Ça, c'est vraiment. ايوا سمي مسكين دغا كي تصوانيين طلب الطهر ولاد انت مسكين دغا دالنيس donc je vais pas citer le nom un grand chanteur soi-disant c'est un grand chanteur il reste 20 € dans une enveloppe donc تطفى رقم وشي تشيت مس
شيء يتمس اوركا شونتوراكي يزمر تيدياوي يزمر زد يخدم مما النظام تجديدين انفاس تورا غادي سوانيه تقديمي يزمر Ouais, اه il y a pas mal d'exemples comme ça. Mais ما هو des industriels زمرنا في داوينا avec leur jet privé, hein, بيان سور pour te dire. وي بيان Mais bon. بيان Mais سور je suis sûr que Mani Blad, il va apprécier des gens comme vous. اكن خصنا نكونيس لي بتي شونتور كيني كنقارن توجور هذا مغبون حنينين نكوني من المغرب تساولن الا وانت اشو نزمر نجمع شي طوحوني توجور لا اني سا مغبون يتغير ثوايا نوني توجور لا ويدو كان نروح للغاشيه ويدو كان ماشي دي زوروني كان لونطري از تصدقون ميم بتي طونفلوب دروات غوش او سا با لوي فير كيك شوز. Alors, donc, parlez-nous un peu de ce spectacle à Ottawa, samedi 26 juin, de 15h à 19h. Vous êtes, j'ai vu un plateau bien choisi, bien concocté. Un plateau magnifique. Il y a mon ami Malika Yami. راه غادي زدني انا راه ملكه يقلن elle m'a confirmé qu'elle sera la Malika Yami. Ah ben, merci, c'est Malika. Merci beaucoup. Il a même encouragé, c'est lui-même qui l'a aidé, même par rapport à deux chansons Inès et il lui a donné des idées. Donc, franchement, je serai là. Je suis sûr que il va beaucoup plus apprécier le geste. Parce que si كدك دي زوالين هذه مثل دي زوالين اما قلنا وكيسعني دريمن اسني مره مثلنا وين دي مسنه نسمتن وصار تتلون عزراين ما الا كان غاسني سمح اسكن بي. Donc, surtout de la région parisienne, il y a un samedi 26 juin, dans 2 jours, de 15h à 19h, à la Bourse du Travail. Un plateau demain, vous n'allez pas le regretter. C'est vrai que c'est pour sauver notre Dahmani Blaid. Ça va se passer au 9-11 rue Génam, 93 200, les Saint-Denis, métro Saint-Denis, porte de Paris. C'est pas loin du Stade de France. Voilà. L'entrée est symbolique, 10 €, oui. Mais je suis sûr, ils peuvent donner plus, ils peuvent donner, si pour Dahmani Blaid, c'est pour une bonne cause. Voilà. Sincèrement, c'est pour normalement, مرغبون يتغير ثوايا نروح حنا كنقارن سي بوغ ان مالاد سي بوغ ماشي كان دحماني بالعيد نجمع نخدم يقالايني غوردان نخدم يقالا غارون يهليه كي دا قبايلي سي ان مونيمون دو لا شانسون كابيل ونسعى راه كرا المزيه الا قد روحنا الغاشي فرانشمون بور ليدي ولا ستينا نني فروحنا باسكو الحكومه تمصبطليت اخت تعاون راه فوالا تيغري تنازل طاوس رحت تسواطا السامدي pour aider Dahmani Blaid. Alors l'artiste Malik. Oui, Mohamed. Alors tu es prêt pour samedi? Oui, heureusement. Oui, heureusement. D'abord, c'est un devoir. كان ندور الغاري واحد فين المسرى محسوب شحال هي كاين من هضره في الاندستريال كاينه غير سيتيرا فكرت المسرى كيف كيوت وين تنداو يد مسرى جوستومون غاف لي زارتيست نا محسوب في كوالي نو ميم با دو كوبرير لو جوستومون لو كان الصح دغا وكاع كيسا عن لا كونسيونس parce que tous les artistes ont galéré le confinement. Car il y a des gens comme 2 ans, ils n'ont pas travaillé. 2 ans.
Il y a des gens, on a même si on galère, on assume. On a des familles à nourrir. Et oui, des familles à nourrir. Donc, je crois que les industriels qui ont محسوب الغرسل أما كني أنا إلا هكذا دايوغ نسعى ذي لا كولتور ذي كذا السنة إلا كونيكسيون ابيتو نحمل نتخلص كلش ميم في لي فيلاج هكا محسوب تماري وانا كي تدري إلا مات لي موين سورتو أداغني زكار ندار مي دبضنا لارتيست كيكون هذيك et voilà ce que ça donne مثلا الساقي غير كازاكيه اين يعثف اين ورا يلحونا سكس من j'espère que ça ne va pas y arriver et pour ça qu'on est en train de courir اين يعثف الخيراسيون غادي se retrouve tout seul محسوب ça fait vraiment mal c'est je n'arrive pas محسوب à m'exprimer parce que ça me hier مالك نطول نيغاك سمحي كان مالك لعنيك سمحي كيك ديك زمغا والمولاش السوق سوليد وسناكيوث تمداكلتيو هادي جو جميس توغدقن دياري ماروكيين تونسيين الشنوايين التريتور ولاش المحنا اكل قرش المحبوبه لا نايد كميني غطاوس روح داتشل سكسو كميني روح داتشل سكسو اي باني غاسو نتا صغار تشل سكسو لو ميور كوسكوس سي سولوي كو جو بريبار شي موا. Et puis, même si moi je l'ai toujours dit, même si أما تيذ تمورث أما تيذ فرنسا أما تيذ كندا ما إلا زمرنت justement elles doivent apporter un soutien à l'artiste. قلت لي نخدم واحد تشفير خدمت نا راديو أكو ذكي رقم دوكا لندا مسلايون ذا غافيون بواهي اللي كان دي ثمورث سي فري كو سيتي ان بروغرام بريباري ليتا نندو الى قرانش نينا شنو دي ثمغراوين مني كراد وحدين ني غاسون توكا كونويا vous ne faites rien pour les nourrir du moins ايش نينا كيما راه قيمن 12 mois اثنا ركاز مسكين يفاد مانيس اثن دي السيا انويديو Nouala. Sera Malik, moi je vais essayer de me mouiller un peu. Il met l'artiste, les artistes au pluriel. Oui. محسوب انشتاقي صغور ونديكا j'explique. صغور ونديكا شكون لو كان خارصهم يتسعم تتسع يعني une organisation propre, une association d'artistes qui va vous défendre. Aujourd'hui, l'artiste, il est livré à lui-même. Il un gala par là, par-ci. Mais si nous connaissons une association d'artistes kabyles qui va défendre vos droits, qui va vous suivre, qui va réglementer certaines choses. Dans le temps, les années 80, il y avait une très très belle association d'artistes kabyles. Malheureusement, il est temps aujourd'hui, entre vous, femmes et hommes artistes, de créer une association. Elle est parce que pour la retraite, pour les galanoun, pour la tournée, pour le cachet, pour la paperasse, pour les contrats, Taous, elle vient de dire et tu peux même pas te défendre. Je vais citer beaucoup d'exemples. Il a قد شافهم ينظرون يروميون غيجليزيين les Allemands. Tu dois faire signer le contrat. Il faut arrêter le travail bâclé. Oui, c'est vrai. Moi, je vais te répondre.
لي زارتيست كاين روميين نغ امريكانيين نغ ويدي تيلين دي كندا نغ كيكيو داكور ils peuvent bien se structurer et c'est normal. Non, mais laisse-moi te répondre, s'il te plaît. Nous connaissons. En tout cas, tu vas faire une structure, elle n'aura pas d'impact. À خاطر le statut de l'artiste ou l'achit. Il n'y a pas un statut. Quand il n'y a pas de statut, il n'y a pas de loi qui régisse. Et il n'y a pas de loi c'est un non-voyant qui le dit, donc je m'en fous. Je te coupe un peu. Hein. Oui. Je parle de l'artiste d'abord Regil Guinea. Hein. Ah, d'accord, oui. Non, oui. Je parle Regil Guinea parce que moi, en 32 ans de radio-télé, j'ai fait le tour de tous les artistes, j'ai assisté à tous les spectacles, tu vas dire des chanteuses, des chanteurs, pour telle ou telle association, à la limite, masque le cartooniste et les mal reçus. Donc, dès qu'il est français, il y a des lois, je suis d'accord, il y a une organisation. Mais si vous arrivez à créer quelque chose de des Français, si vous arrivez à vous structurer de des Français, vous allez donner une idée à Dihin, à Malik. C'est vrai. Hein? Oui, c'est possible. Il n'y a pas de statut. Ça dépend le responsable de telle structure ou quoi. Il n'y a aucune loi qui l'oblige. On va sortir ici. Là-bas, ils se débrouillent là-bas. Ils ont un mandat, des structures. On parle d'ici, du Canada, Américain, du Français. Organisez-vous ici. Normalement, dans des pays qui ont la loi normalement. Toujours dit. Non, mais parce que la plupart des artistes féminins, ils sont là ici. Ils sont là aussi. Non, ils sont là. Non. Mais chez des la majorité, au contraire, la majorité, ils sont là. La majorité, c'est-à-dire, c'est toujours les mêmes chanteurs, c'est toujours les mêmes qui tournent. Alors, juste des petites clopinettes. Pourquoi? أنا كوني شغل الإبحار شغل الحوت مقارنة ديك مشطوح alors mais لو ندير لو شونتور زعما سوا ديزون يفتكر تربح حسب ما تذكر ربي الخير مي تولي يرجع سالو يبا سينيك إنك طاوس إنك كوني القبيل ونسعر لي ستار إنك لا ستار إنك هوني غننا لي شال مونديال كش من دار غرس لي زاميريكان فرجت خرج قدام الناس نو شينو نا با ستار مالغري مي لا غنا ينسعى يفرر داك الشطوح مريت تفادي محقوين النظام ولاش شونتور سوا ديزون بغينا غير يفررن يبوينا بتي شونتور دي غنا كي لسه يخدم لا بروميير بار فما ما يبوينا شونتور دا شونتور نكن فريمون غير كرازين غير زرو يتبان رزداتس وين طفنا ميكرو كيني نو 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 جو فيان تو سول نو نو سي مون غالا جو فيان تو سول أدنو غلا اسمح يا ملك أدنو غلا الزينيت كي تقرض موح أدنو غلا الزينيت خدمة الزينيت non c'est un exemple oui c'est un exemple alors la femme يزمن قدمة راه ساكيني تمطوط تسعر مكانها القبيل أنا كنقارن الجميلات تمطوط يتشور الزينيت وجامع تشارة مقل أتنخدم من الزينيت ثلاثة غير كازنوز يا ربنا ريو تمطوط جالسين خاص نمبورت كل شونتوز تاون أتشبح خاص الله في شني أدرس تاكسي وتشبحهم والله في شني عنده طروة كابيلي نا خطأ نسعى لي شونتوز ماشي وتقار غير هاد نكيني عطاني كيني فهاد مليح داون ملكة دومران باغ اكزومبل تمطوط يغران يفهمن تمطوط راه تسكن ظل الجناس وتنحشى مضارا نا خطأ تمطوط نسنا تهضر سي اون بات سور سان
C'est une grande militante aussi. Absolument, absolument. C'est une grande. خلنا تخدمي لا كولتور كابيل الا وليتي دي تسدر مسكين ملكه دمران بيرسون. Le 20 avril 80, c'est l'infirmière de l'hôpital psychiatrique. Oui, Le 20 avril 80, elle a passé toute la journée à penser les جروح باش وساني يتواوتن. Et là, personne ne parle d'elle. C'est vrai, tu viens de... أثن باستوري كطربني. إوا سميت طفنا الحبس. إوا سميت طفنا الحبس في قبيلي في تمازيغ. إلا ولتي دي تدرن. إلا ودي هضرنا في ملكة دمران. جامي. جامي. جامي لو تدرن. Il est énorme. C'est une merveille d'avoir parlé d'elle parce que effectivement, elle est immense. Sahit Ataous. Alors, qu'est-ce qu'on peut dire encore de ce gars-là pour notre soldat d'Ahmani Blaïd? دابا كشادين سنين غير غاشي غير قبايل سعوث النيف فوالا هي كان سعوث النيف رحت سي تو سي با بور موا سي با بور الخضر سنان سي با بور مالك سي با بور كل شونتور النظام سي بور دحماني بالعيد سنيف نيف قبايلي تركزاكي حواجنا وقيلا لاني شونتورات دي روحو وسعينا راه وقيلا باقي طبورم خامس سنه مديتني عقل غنروحو كنغني غراتويتمون سي بور دحماني بالعيد فوالا سي بور دحماني بالعيد سي با بور نوتر غول ا نو سي با بور نو رحت دحماني بالعيد ويني واعنا زديت كثر ماشي كان دي زورني كان ويني واعنا اثي عيون لكن نقدر باز ديال الخرس غرس باسكو اتونسيون يا بيرسون كي طالابري الساد انت زكدني كزكد ويض زكدتش يا بيرسون كي الناس ما طب غورك من طب absolument. Voilà. Adno l'Amérique, il nous reste 7-8 minutes. Franchement, j'aurais aimé être marqué dans la tasse, mais Adnaout, une autre émission dans quelques jours avec tout le monde. Médica Yamish, Médica Damaran. Je vous promets, on va faire une très très belle émission. Tu viens de me donner une idée. Adnaoui, Médica Damaran, on va lui rendre un bel hommage. Elle mérite. Elle mérite. Voilà. Elle mérite. Admiral Malik. Malik. Oui, Mohamed. Est-ce que tu as des projets? Ben, le projet, oui, j'ai mon album à faire dans 20 jours. Dans 20 jours. Tu vois, nous connaissons دينار ويتقارض. أنا عيد فترنا فلك فرنسا يا باندي. أكيد فرنسا صدير كيني فعل le plus important. حسب تسجيل تقيل تحمني في العيد. Tu vois, معليش تحمني بلاد يحملي كون حمديت. On profite pour annoncer la sortie de vos albums. C'est pour ça qu'on est là aussi. Voilà. Donc, dans 20 jours, qui se nomme Tagraoula, la révolution. Oui. Mais Malik Soukardi, il titre un album différent. Tagraoula, il y a un album qui est fait في مورث. Avec le Covid. Ça fait 2 ans que j'ai annulé sa sortie. Mario Tarch, je t'ai dit français. Alors, donc, il y a des studio. Donc, l'un de 11 donc c'est nefs formit في الصقبيلي. Et toujours dans le même registre, toujours le même Malik, il n'y a pas de. Non, c'est vraiment stylé. Bah, allez, on va écouter une dernière Malik et puis on vous retrouve samedi 26 de 15h à 19h à la Bourse du Travail, 9-11 rue Gina, 93 200 à Saint-Denis, métro Saint-Denis, porte de Paris, au profit de Tahmani Blaïd. Merci surtout à TQ5. le son, l'image, la musique, donc c'est une voilà. Donc, je pense qu'on va finir avec la chanson Guil Malika Amor. Ah non, après, on dit justement, juste un tout petit bout. Juste par rapport à, je prépare une chanson à travailler justement. Donc, on est sur ma canne caché tohies. Prépare-toi pour la. Ok. Alors, Malki.
داكوغ قبلت شنو كانت دونك السنين غير في قلبنا واش تدحبني في العيد عفوا ذيك اما كنا ريني واش حسين لونيس جي هذاك البركه لونيس كاز العاليه افيك كي جي دو بال سواري دو بون مومون اما كنا ريني غدانا الساكي جاي عيون وميارو مرانتيغي وي مقرنتي انت رحمه ربي وي فيكتيفمون اما كنا رديني غادي كوكور بيان ما جيجي تشنيت نار جيجي فوالا جيجي هادشي شفور بي وي كي توسبيتال اما كنا رينا دانا دي باش فداني تشنيت اوسي كي باس دي مومون تري تري ديفيسيل سي ستيتي اوسي دي باس سلام غاكا كي ما القبيله كي محسوب نتحول في مالنا نسعى شو تضرب دا اون دوا اتر ا سي كوتي فريمون ال سوف بوكو اوسي ونسالم بس الشفاء يسهل. نكترو فيها الثبنيت إذا غدي تماكران نكوني فينا كني الهنا نزقليت الثيضي لنا تنادي لهنا يغار يكون النوغيت ذا شوال غارنا تحيري لهنا يغار النوغيت ذا شوال غورنا تحيري المرد في الزيت فتوف اسناوي زجيجن يمدوك الذكر بين الموت اثي ما في ندي قيمان يفاسق وخمسة بو ذفير سي جديلة يفاسق وخمسة بو ذفير سي جديلة هاي الرشي لقاقان حذين مزية هاي ولو نغي خقان نتسوى السيني بوثان ثفسوث النغذر ريكان ايدي خلق ويجي مقران ثفسوث النغذر ريكان يكون يرن هرقاسا نرزو فشحال ذا مغناس انا رو اسمي السدهافة اسنيني ماشي ذي بواس ما درس فلان غي قعثاف سليغي ونزان الوناس ميدي صغمان قرار وفيغن محيار ثماس ماشي فكرتي نسلاف سليغي ونزان الوناس اسمي غدينا نقرار محيا يدد غير ثماس ماشي شويطين سلاف النرزو سازكني في زلت ذغنات النلفوا كل
اليونا شارت يا ويا انا دي شبحة سرت يما فيني ظلي لكن وقت ينفو سرت يما فيني ظلي لكن وقت ينفو نكوني ركاكين يا ناس عثوق مسروينا ورضغط تبدي الغرام ياك نكيه وحكويا نغطش السير ميلا ذي الفغنا غيزها غصنفش السير ميلا ذي الفغنا غيزها يوراش دي تنكرنا في اللي نتحذينا سيمتي ريبنا ما راش على انتي في لينا يوراش دي تنكرنا ثافسو ثنوثني تحذينا ذنوثني راه يستوكلنا هذا شعل انتي في لينا. Merci l'artiste. C'est un très bel hommage. Moi, j'ai toujours dit à Taous Malik Kizwi, يفرز خير نشرق مدانين Absolument, absolument. Ah oui, il est magnifique cet hommage à Malik. C'est une très belle chanson. Franchement, Youth and Zitz avec un ami n'a que du bon sens. Ahmed Mouhia, Ahmed Ma'atoub, franchement, il est très belle. Eh oui. Bon, de Noël, alors, un petit cadeau. Voilà, juste شطو حكان او انت تغني حكان هكا فحال لا ميوزيك في حال. Donc c'est une chanson que je prépare à chaque fois قرات نكتا قبيليت donc تيكل تاكيني راس نكتا قبيليت يا الشهيه هويه الشهيه هويه دراونا نقبل c'est-à-dire la dernière fois justement ça m'a donné une idée الورا غادي في كنت قبايلي تاكي c'est-à-dire انت نورمالمون نكون يد القبايل نكون يد باب بوخام نكون يد الساس بوخام دونك قرغاسي ولا كنا قرغاسي ولي مقارنه كيف كان تقبايلي دونك on n'a pas besoin de ديروا بعض كان تقبايلي دونك قرغاس والحوايج غتسريحي ايوا كنا رديلي عزاري وذا القايان ذا ردينيكي يضلي ساكلي مازال زكر ديالي هذا الزخ غست قبيلتي ويرنا الشاه يا هوايي صحيت. Tu sais, il est officiel dans nos cœurs à Taos. Il est officiel là. C'est le plus important. Exactement. Bon, merci pour ce temps précieux. La prochaine fois, on va leur faire une formation avec ce Zoom. Voilà. Ça m'a vraiment fait plaisir. Donc, Asneni Rachi, Rohted, c'est pas pour nous, c'est pour Tahmani Blaï. C'est pour une bonne cause. Tu es d'accord à Taos, on va préparer une émission avec Malika Damara. À 100%. Et je te laisse le choisir quelques artistes femmes. On va lui rendre un grand hommage et puis on va penser à Ah oui. Malik. ميرثا موحند سنينا دونك يمس فريد نروح سامدين ترجوثن
الخير كان ينزبر دروس من الخير سناري يدحمني في العيد وسنيني غاكويش رايلين ثلمير ثنوان. Je suis content de partager aussi ce moment que Taous. Merci Amali. Taous, c'est une brave. محسوبة نخدمو مبارك نوسناكي. Vraiment, j'étais content de cette première fois. J'étais très content de partager la scène. إذا سوا سيني encore une fois. Mais voilà, ربي خاطر. صحيت Amali. Merci beaucoup. Moi aussi, je suis très contente. Merci Malik. Taous, il est très très généreuse. À chaque fois, elle était là aussi. Siner Tanmertis, on ne la remercie jamais assez, mais heureusement, elles sont là encore. Voilà. صحيت أمه تنمير. تنميرتي والله تسلم ربي. تنميرتي وراشيني لان شفت مشغولين جينين تيكو 5 وكيدو طونويس سموس. فوالا اسنين يا رشيد. اسنين يا رشيد بقنا تنمير. دي ساليتاسيون الكندا. ان شاء الله تعطي على الناس غير وانا اللغه لا فرانشمون جونبراس تو الموند احد دحنا فقري لندم تلم. La prochaine émission d'Aguilgoum كان توسيق الملك تك فارناس الايلين اقد حكيم بلو avec d'autres sûrement ادن مسلايا في le double album Aguinas. Donc merci Toura, donc restez branchés sur TQ5. Prochaine émission avec Tak, Hakim Blot, Rachid. Donc voilà. Salut. Ok.